السلام عليكم tout le monde. هذه فيديو جديدة نديروها دائما بارابور لاكتواليتي هكذا enfin لاكتواليتي بوليتيك اللي صارية في الجزائر بارابور او سلوغون اللي راهم يخرجوا بزاف دانييرمون. حبيت on va résumer un peu par exemple le slogan d'une partie importante في الحراك et que أنا je considère comme mes adversaires هكذا. Je ne fais mon mliah, ce sont mes adversaires pour plusieurs raisons. Avant toute chose, pour moi, de mon point de vue, pour moi, ils sont traîtres à leur pays. Pourquoi? Parce que le manifeste du 1er novembre, l'IDARO, le FLN, les Kharj França, il est là, il existe, il suffit d'aller le lire. Ils sont en contravention complète avec le manifeste. باش نفهمو مليح سي با بوسيبل ما تقدرش تقول لي انني فونكسيونيل مع هاد المانيفيست سي امبوسيبل. توا كيفاش واحد مع تاع الماك يقدر يكون يعني ليديولوجي تاعو قريبه من تاع 1 نوفمبر. روح قرا 1 نوفمبر وشوف سا نا ستريكتومون ريان افوار. اللي خارج انا من 1 نوفمبر يجي يحكي لي ما نحكيلو سي ان تريتر على ناسيون. هكذا ما كان تضيع لي وقتي نضيع لك وقتك. هادو جدودنا خرجوا فرنسا باش انت دركا تجي تحكي لي حكايات كي سون كومبليتمون كونتراديكتوار مع واش يقولوا هما واش يديروا هما. هكذا تكسرليش راسي. sans oublier بلي سي دي جون نون اوكين لوجيك اوكين سي مطبع ربي بلانا بهم ما نعرف منين جايين فاش معليش. Donc, premièrement, ce qu'ils disent, déjà c'est contradictoire. يقول لك الجزائر حرة ديمقراطية لا دينية لا عسكرية. لا عسكرية لا دينية. Bon. Premièrement, فيها عباد يلي والله ما باليش نقول لهم كي دير نيمبورت كال سيستم بوليتيك ديمقراطية ولا ديكتاتورية ولا مونارشي ولا كيل كو سوا السيستم اللي ديرو هكذا qui déroule à une population en majorité musulmane par exemple هكذا automatiquement هذا les musulmans راح يشدوا des postes. هذا الاسلام هذا راح يبان راح يتجلى في هذا السيستم. راك فاهم؟ نتايا مونارشي دير روا مسلم اوتوماتيكمون هذاك الروا مسلم يفا فونكسيوني كوم ان روا مسلم صادير كاين حوايج لي زاكسبت حوايج لي زاكسبت با حوايج يحاربهم اكسيتيرا هكذا. كي في ديكتاتور دير هذاك لو ديكتاتور ديرو مسلم مع شعب مسلم اوتوماتيكمون راح تشوف الاسلام فيها encore plus démocratie parce que démocratie c'est plus décentralisé. Donc le parlement هذا composé de مسلمين les ministères composés de مسلمين etc. يخرج الاسلام يبان الاسلام حبيت ولا كرهت. C'est-à-dire que هي la laïcité, ça sert à rien في الصحة. C'est une loi inutile inventée par les occidentaux. Ou comme هما عبيد zéro neurone, et ben pour eux il faut toujours utiliser ce qu'invente شايف اللي نعبدو هذاك. C'est tout, hein. Parce que rien, ça sert à rien. La laïcité ne sert à rien. Tout dépend de la population. Et là, la population, elle est athée. Et le régime, il ben lek athée. Il a les musulmans, il ben lek musulmans. Dès lors, la laïcité, le mettre dès lors, ça change rien. Le chab tac, l'iman tac, c'est quoi? Il se trouve que le Gharb, ils sont athées. Donc, ils banouna athées. Donc, ils acceptent la pornographie, ils acceptent le riba, ils acceptent tout. Ils acceptent tout. Puis peut-être que ça a des côtés plus ou moins positifs ou là, je sais pas, rien. Mais il se trouve que c'est ça. Donc, la laïcité, la laïcité, ça change rien. Le peuple, il est athée de toute façon en majorité. C'est tout. Même nous quelques chrétiens, ils sont noyés dans la masse. En plus, les chrétiens تاع c'est كاش christianisme يكذب عليك. christianisme ما بقالوش substance راهو mort vivant. المهم دونك ديجا تشوف باللي في لا باز ديجا ما كان والو شغل نيفو طايح. مي معليش on va continuer. كي يقول لك عسكريه ماشي عسكريه مدنيه اكسيتيرا
Déjà, je sais pas ce que ça veut dire. كي تقول لي انت ماشي عسكرية ça veut dire quoi؟ باسكو اليوم وكاين تبون سي إلا اليوم ما راهيش مدنية الوغ مدنية كومون اون في باش تكون مدنية؟ il faut faire quoi؟ لازم نحي كومبليتمون لارمي ما يكون حتى ارمي ولا روح انت فهم روحك فريمون يعني باسكو سي tu es suspicieux tu peux toujours l'être quel que soit واش ندير لك comme truc tu vas toujours être suspicieux ما jamais تكون مدنية هكذا جو سي با انا والله ما على بالي حتى فهموا نتوما رواحكم sans oublier que فرنسا هي مدنية راهم بلي جيلي جون راهم بلي جيلي جون روح قول له دركا يشاهدوا بدوغول فرنسا اي بوتين ما عندهمش لي جيلي جون بوتين عسكري شغل يعني ما كانش نيفو طايح معليش ونولي لو بوين بلوز امبورطون كيقول لك لا دينيه هكذا اون فا ايسيي دو كلاريفي لي شوز مع العباد هادو هما يشكو au bout du compte, c'est un problème moral, que ce soit français ou le Dzaïr, l'américain ou là. Aujourd'hui, les gens cultivés, les différents chaoub des pays qu'il y a sur cette planète et qui utilisent la démocratie d'État arabe, ils ne sont pas satisfaits du système de gouvernance qui les dirige. Encore plus fait français, encore plus, et surtout avec la crise, surtout. Donc les gens cultivés savent qu'il y a un problème fait de système. Bon, le problème c'est quoi? Le problème c'est que les dirigeants sur place, ils dribblent, etc. Il vient, il passe 5 ans, il se goinfre صحابو ويروح يجي واحد آخر يربلوط. C'est-à-dire que ما كانش انت دركا أولاند واش دار ساركوزي دار دراهم عمر لي بوش خدم واش من خدمة هكذا عمر لي بوش وراح هكذا. دونك لي جون ils se rendent compte بلي هاد السيستم ماشي حاجة كبيرة فينالمون هكذا. il y a peut-être moyen de l'améliorer ولا je sais pas مي ماشي حاجة كبيرة. واليوم باش نقول لك حاجة à mes yeux à moi actuellement politiquement parlant Zaïre elle se porte mieux que France. C'est-à-dire que France ils ont beaucoup plus de choses il y a beaucoup plus de raisons de se plaindre que Zaïre actuellement, parce que ce qui a été fait Zaïre est très rare dans l'histoire. C'est qu'il y a eu un nettoyage de l'état profond, les gens rarement ch'touv rarement ch'touv tarikh. فرنسا ils aimeraient bien غدوة يكون ان قايد يخرجهم من الارمي يرفد لهم الحوثالة دو droite et gauche et de maçonnerie اللي شايدة فرنسا et le CRIF etc. حطهم في الحبس. ils aimeraient bien ils auront pas ça et ça existe pas. في الجزائر انا je sais pas كيفاش on a eu une chance pareille quand même. les criminels كنا حنا نعرفوهم quand même on va pas me dire que شكون بقى on peut même pas citer de nom. راح تقول لي نتايا البروبليم تاع الجزائر سيتي بوعزاواسيني ولا on le connaissait pas jusqu'à il y a 2 ans. Le problème تاع الجزائر il est connu depuis une trentaine d'années. C'est les barons du problème algérien. Ils ont tous été mis en prison هكذا. Donc ce qui s'est passé en Algérie il est rare في التاريخ. انا اللي يقدر يقول لي هاوليك صرات هنا انا ما جو كوني با ما نعرفش كلش. Mais je peux vous dire que c'est rare في التاريخ والصرا في الجزائر هكذا. دونك actuellement politiquement parlant نيش نهضر البي بي ولا لا ريشاس ولا ما على باليش. La classe politique actuelle اللي راهي شايده في الجزائر elle a beaucoup plus de crédit que la classe politique اللي راهي في فرنسا هكذا. هذا واش راني نقول. وزيد انا ما عنديش. الناس عندها كومبلكس مع فرنسا ما عنديش كومبلكس مع فرنسا. ما تعني ليش انا الشعب تاع فرنسا ما شايفوش حاجه كبيره ولا الشعب خايف من حجاب تاع النساء هكذا يخاف من الحجاب تاع النساء. سي ان بروبليم بور لوي il devient hystérique. انا ما عندي ما شعب كيما هذا ما يقلعنيش هكذا. je peux dire tout ce que je veux. شغل نقول لك هاربين عليهم في حوايج يا دي ليبرتي. كاين عباد يكتبوا كتابات يروحوا للحبس. يكتب كتاب في فرنسا يروح للحبس عجل هذاك الكتاب هكذا. في الجزائر يكتب هذاك الكتاب ما يروحش للحبس. يا بو دو جون كي رونتر للحبس à cause de livres
في الجزائر. كاين حوايج في فرنسا رانا مديباسينهم. حنا في الجزائر ما عندناش ان هيوموريست يدير لي سبيكتاكل ديوموريست تاعو في بوس. Non, ça n'existe pas, ça existe en France, ça existe. Il y a des humoristes, ils n'ont pas le droit de faire humoriste. Il y a des humoristes, ils sont zappés. Il y a une chanteuse, Belhijab, Renat, ils l'ont éradiquée, parce qu'elle a dit des choses de Facebook, ils l'ont éradiquée complètement, même télévision, كشايف. C'est-à-dire إلا نتوما معميين أناني نشوف بعينيا سي جو فوا بلي الجزائر خير من فرنسا في حوايج جو لو دي جي با بروبليم. أنا اللي عنده بروبليم راح يداوي، إذا ما نعبدهاش فرنسا. بون المهم قضية تاع هذه تاع الدين، كاين بزاف يقولك الدين اكسيتيرا لازم نحوه نسيباريوه جو سي با كوا. الوغ il faut bien savoir باللي c'est la seule source de morale هكذا يعني une plateforme morale commune اللي تقدر تكون كاينة في سوسيتي هو الدين هكذا. وين يكون الشعب متفق عليها. ستادير حنا هذا دركا اتفقوا بلي الربا ماشي مليح، باسكو الربا واحد يسلف ومن بعد الاخر لازم يرجع افيك اون سيغتان الاخر. اك سي تو الموند في ça va créer une déstabilisation du partage de richesse ou de l'économie en général في la société. Et la richesse elle va se concentrer à certains et elle va pas rouler. C'est d'ailleurs ce qui se passe dans le monde et à la Hal, mais les gens ne le voient pas. Mais c'est un problème et qu'on ne peut pas permettre ça parce que pour nous l'économie elle est au service de l'humanité, en tout cas du peuple dans une zone donnée, où donc le bonheur du plus grand nombre. Qu'il y ait une concurrence débridée ou que le meilleur gagne et que l'autre crève de faim, comme il a fait le. Nous on n'accepte pas ça. Même tous les riches بالمعقول ou même يكون pauvre بالمعقول, c'est-à-dire le pauvre il a quand même des droits. هذه هي la société qu'on vise. Bon, donc l'islam هو la seule plateforme commune. Donc تا إلا نحيتو يولوا عندنا كل واحد لوبينيون تاعو اللي نتايا ولا جاك ليفونترور ولا شي با انا البولحية القتال ولا نيمبورت كي ولا عندي سا فيزيون دو موند سا فيزيون دي شوز هكذا. ولي كل واحد راك شايف ونديرو تولي كيف نقول لك تولي البلو غران نومبر. يولي البلو غران نومبر هو يديسيدي. البروبليم هذه تاع القضيه تاع البلو غران نومبر كي ما يكون عنده اوكين ريفيرونس عباك بلي نيمبورت كال ايدي نقدر نجوزها لك عباك سي كيستيون دو طون اكسيتيرا. جو فو دير l'idée la plus absurde que tu peux imaginer هكذا. Il suffit de نخلصوا les gens qu'il faut une dizaine d'années de films hollywoodiens شابين وهذيك l'idée اللي كنت تكرهها تولي تحبها. هذا باش نفهموا مليح. N'importe quelle idée, il suffit de voir l'évolution des choses. Il y a un siècle كاين حوايج كانوا interdits ولاو autorisés normal اليوم في الغرب هكذا. دي تات شوز. وما تقدرش تقول لي شغل هذاك الوقت كانوا حابسين ودركا راهم ملاح ولا دير نو تجيش تجوزها لي هكذا. او كونترير انا جو بونس كو هذاك الوقت في l'Europe il y a un siècle ou plus il y avait des intellectuels etc qui se posaient des questions qui réfléchissaient اللي ما كاينينش اليوم اللي اليوم ما كاينينش. دونك راك فاهم. دونك نتايا راك تجي تقول لي on va vraiment aller vers l'aléatoire complet, on sait plus هكذا شغل من غدوه. surtout que tout ça est fait sous la pression تاع الغرب باش نفهموا مليح. حنا الدين تاعنا il est stable, ça يقول لك هذه ماشي مليحه ماشي مليح شغل ça change pas. هما يسوفي غدوه يديروا لك دي فيلم تشوف زعما لانسيست باغ اكزومبل زعما واحد يحب اختو يتحبوا والشعب كاع كونترهم وهما يتحبوا مساكن وعلاه اون لي بروتيج با اكسيتيرا. تولي تو الموند بور لانسيست هذا ما كان تولي تو الموند بور لانسيست والناس كاع لازم تاكسبتيها. وحنا يوليو يديرونا بريسيون باش ناكسبتيوها حنا تاني عندنا. ستادير بعض الغرب يولي هو يديسيدي هكذا qu'est-ce qui passe pas moralement parlant يدير لك لا بريسيون باش انت تاكسبتيها. فوالا هو اليوم ماش ما اكسبتي لانسيست هكذا. يعني سي لاربيترير توتال هذا ما كان. et on sait pas où on va avec l'arbitraire. بالك ماشي مليح لينا داير الغرب
Le Gharb n'est pas une société dysfonctionnelle, n'est pas une société fonctionnelle, je l'ai dit plusieurs fois. D'ailleurs, يعني غير من قضية la non-extinction. يعني est-ce que هو il va survivre à lui-même? On sait, j'ai pas l'impression. Moi, je crois 3-4 siècles, le غرب ينقرض par son mode de vie. Par son mode de vie. شغل ماشي قال غيرة ولا حنا بالغيرات ما نحاوناش. سكنوا عندنا colonisation, je sais pas quoi, ما نحاوناش. هكذا ولينا. C'est-à-dire, ils ont décolonisé après même pas 50 ans. 50 ans, on est premier sur Terre, je crois, Diana. هكذا شغل avec colonisation والجير هذيك زي ما نحاولناش هما ما كان والو ils ont même pas eu une armée extérieure ولا واحد وحدهم يبون سورتو éradiquer وعلاه باسكو مود دو في تاعهم ما يخمموش ما كاش شغل le moi je avec tu peux pas créer de peuple qui se soutient ولا ما كاش أمة elle fonctionne sur le moi je c'est pas possible المسلم عنده une dimension collective هكذا ومن بعد نولو دركا كاين اللي كي نهضر له هكذا يقول لي وي بصح الاسلام هاوليك لا ديسيني اكسيتيرا. يا اخي الاسلام كاين حاجه لازم نفهموها. انا كي نقول لك الاسلام ريست امبورطون باش يجيري اون سوسيتي بصح فو فير غاف. كي يجيك انت واحد بولحيا يبدا يقول لك الاسلام هكذا ولازم دير هكذا اكسيتيرا انت لازم تحبس ستوب. البلحي هذاك هو يمدلك لوبينيون تاعو تقعد تما سي سون اوبينيون يحبس تما راك فاهم سي اون اوبينيون. الاسلام ان طونك فيرسيون مونوليتيك يونيفورميزي الناس كاع مامنه بها سا نيكزيست با. الصحابه وما اتفقوش في حوايج صحابه باش نهضروا شي با كي عالم ولا هذو صحابه سي لي سورس ميم تاع العلماء هكذا. نقدر نمد دي زيكزامبل عمر بن الخطاب رضي الله عنه وابو بكر رضي الله عنه ما اتفقوش واش يديروا بالاسرى تاع بدر. هذه راهي كيستيون غراف راهي حياه وموت هكذا. شغل دركا داعش هما يزون طرونشي لا كيستيون يسون سور كاش هما هذاك الوقت والرسول صلى الله عليه وسلم معاهم ils ont pas pu يعني décider clairement de ça هكذا. نمد un autre exemple عبالنا توس باللي يا يو بعد دي غير انتر الصحابة انتر معاوية وانتر علي نقول رضي الله عنهما معليش malgré que هكذا. دونك يا يو دي غير يا يو دي يعني دي يعني ما تفهموش في حوايج في دي كيستيون هكذا وراحوا بعيد سي دي كيستيون غاف. انا بور موا سي دي كيستيون غاف. دونك الاسلام n'a pas peur de la divergence d'opinion. وهاد البنادم دركا كاين عباد كونت يا divergence d'opinion ils ont tendance à aller vers la violence. هادو ما سي سامبل هادو لازم punition exemplaire. واحد اللي n'arrive pas à convaincre وبدا يمناسي يبدا اكسيتيرا هادو وي هادو اون فو لو ريغلي البروبليم. هذا البروبليم فو ريغلي. صح دركا واحد مسلم اللي يجي يمدلك الراي تاعو هذا يفو ريسبكتي اللي يقعد في الحدود تاعو. نهضر كليرمون الحدود تاع الاسلام هكذا الحد تاع المسلم كونت il s'agit des autres le maximum المسلم peut faire c'est conseiller gentiment ولا يمد الراي تاعو gentiment. تحبس هنا il n'a pas le droit d'aller plus loin que ça. il n'a pas le droit هكذا. وأمركم شورى بينكم. عندنا 10 مسلمين لا 20 ولا 100 مدوا الرأي تاعهم ومن بعد يفوتي والسلام. هذا ما كان سي با بلو كومبليكي كو سا. سي با بلو كومبليكي كو سا. à la limite je donnerai à un moment donné ma vision sur un système اللي يقدر يشد الجزائر باسكو جيستيم qu'il faut qu'on invente un système. وهذه الغلطة اللي داروا المسلمين depuis 14 siècles ils ont pas inventé de système قاعدين بلا مونارشي هيريديتير كي n'a rien à voir مع الإسلام. ولا مونارشي هيريديتير شغل نتا بالزهر شغل بالتشكتشيكا اليوم يجيك واحد مليح الغدوة ماشي مليح وتقعد نتا بالزهر. Donc je ferai une vidéo sur un système qu'on peut inventer à partir de الدين تاعنا ويمشي لنا مليح. حنا المهم لي زوبجيكتيف تاع السيستم هذا ما كان. Donc Inch'Allah je vais faire ça. Atahalaw et à la prochaine.